بوک مسکن خوبصورتیں آئی ءِ ترکیب لگا۔ جی شرپداراں، گوں ما ساڑی ایں پروفیسر اے آر داد صاحب۔ واجہ وش اتکے مراگشا۔ ہاں، وشنام باتے۔ جی اے آر داد صاحب، ما مجلس کنگا ایں عطا شاد ءِ اردو شاعری حوالہ ءَ، انچو کہ آئی ءِ بلوچی شاعری خوبصورت ایں، انچو عطا شاد ءِ اردو شاعری ہم وتی لفظیات، وتی ترکیب، وتی استعارہ و تشبیہ ءَ باز خوبصورت ایں۔ تو وت عطا شاد ءِ حوالہ ءَ بازیں کارے ہم کتا۔ تو اردو شاعری، عطا شاد ءِ اردو شاعری بابت ءَ چے گوشئے؟ جی واجہ۔ عطا شاد اردو غزل ءِ منظرنامہ ءِ تہا۔ جی۔ بزاں کہ ہما کہ غزل ءِ ربیت ایں۔ جی۔ غزل ءِ راہبند ایں، آئی ءِ ردا عطا شاد باز مزنیں شاعرے۔ جی۔ یک پرکے وش ایں کہ عطا شاد کسیں بلوچی غزل ءِ، یعنی تو گوشے کہ اردو غزل ءِ تہا کہ بلوچی راہ، بلوچی ربیت آئی ءَ را آورتا۔ جی۔ کہ چدو ساری وت اردو غزل ءِ تہا پارسی روایت است۔ جی۔ عطا شاد ءَ پارسی روایت ءَ نہ زرت، بلکہ بلوچی غزل ءِ روایت ءَ را زرت۔ جی۔ دومی آئی ءِ مستریں چیزے غزل ءِ شاہ کہ آئی ءِ غزل ہمے کساس ءَ ماڈرن ءَ جی۔ کہ ما آئی ءَ را پوسٹ ماڈرنزم غزل گوشیں۔ پوسٹ ماڈرنزم ما آئی ءَ را اے گوشیں جی۔ کہ آئی ءَ را ہر علاقہ ءِ، ہر دمگ ءِ لفظیات ءَ را استعمال کتگ۔ جی۔ دومی ایشا کہ آ یک تھاٹ یے، یک اسکول یے، یک لیکہ یے شاعر نہ ایں۔ جی۔ مثلاً آئی ءَ را گوشت نہ کنیں کہ آ وجودی شاعر ایں یا کسے ترقی پسند شاعر ایں جی۔ یا جدید شاعر ایں۔ آئی ءِ حیثیت، آئی ءِ احساس، آئی ءِ فیلنگ غزل ءِ ہمے کساس ءَ آ کہ ما آئی ءَ را ہچ لیکہ ءِ تہا شمار نہ کنیں۔ جی۔ دومی آئی ءِ مزنیں صفت کہ ما اے گوشگ ءَ اتاں کہ پاکستان ءِ یک زمانگے فیض احمد فیض ءِ ارمان ءَ جی۔ کہ ما جہد کسے کنیں کہ صوبہانی زبان ءِ لفظاناں ما وتی اردو شاعری توکا کارمرز بکنیں۔ جی۔ اے کار ءَ را اول سرا عطا شاد ءَ کرتگ۔ نی ایشی ءَ چہ پد کسے ظفر اقبال ءَ را اے کار ءَ برے برے کسے جہد کنگ ءِ کوشش کاں کہ پنجابی ءِ، سرائیکی ءِ و بلوچی ءِ لفظاناں استعمال بکاں، بلے ایشی ءَ را عطا شاد ءَ را پیش کسے استعمال کتگ۔ جی۔ دگہ یک خوبی عطا شاد ءِ غزل ایش کہ عطا شاد ءِ غزل کسے وازے یا واعظے نہ ایں۔ جی۔ تبلیغے نہ ایں۔ جی۔ عطا شاد کسے خارجی حساب ءَ چیزے نام ءَ نہ گے، جی۔ چیزے فسٹ ءَ را گوشی۔ جی۔ مثلاً داخلیت آئی ہمے کساس ءَ ایں کہ آئی ایوکا مٹھائی ءِ نام ءَ نہ گے کہ مٹھائی چہ کساس ءَ گولیں یا ڈبی چہ رنگ ءَ ایں۔ بلکہ لذت ءَ آئی ءِ واس ءَ را کسے گوشی کہ مٹھائی چہ رنگ ءَ۔ اے داخلیت آئی کرا باز ایں۔ اور اے غزل ءِ اہم تریں رمز ایں، غزل ءِ اہم تریں اشارہ ایں کہ عطا شاد ءِ کرا موجود ایں۔ مہربانی ظاہر صاحب۔ اچھا، اے آر داد صاحب، اگر تو یک غزلے یا نظمے ترا دل ءَ یات ایں، عطا شاد ءِ۔ جی۔ جی۔ اگاں پہ مجلس بوگا ایں، جہانارا، خوبصورت تبصرہ بوتے ہو۔ جی، جی۔ تو من نوں چے گوش داریں عطا شاد ءِ؟ انہوں نے بہت اچھا تبصرہ پیش کیا۔ میرے خیال میں یہی سیر حاصل ہے پروگرام کا کہ وہ ایک جدید شاعر بھی ہیں، وہ شاعری کی رونق بھی ہیں اور شاعری کی معراج کی حد تک انہوں نے بہت خوب شاعری کی۔